سر زمانے دی عظیم ضرورت تاں ہے، دوستی توں زیادہ ضروری تاں ہے۔ دوستا، زندگی بے وفا چیز ہے، کیا پتہ کیندا وعدہ کتھاں مک ونڄے۔ دھڑکناں رک ونڄن، چلدا ساہ سک ونڄے۔ اے وی ممکن ہے اے وقت ول نہ ملے۔ توں تے میں نہ ملوں یا اے پل نہ ملے۔ اے وی ممکن ہے اے وقت ول نہ ملے۔ توں تے میں نہ ملوں یا اے پل نہ ملے۔ دوستا، ہک ایہا عرض ہے تیں کنوں۔ منہ محابے دی بے رحم دنیا دے وچ، دلوں نہ سہی چلو ایویں رسماً سہی۔ مل ونڄوں جے کتھائیں تاں الایا چا کر۔ کجھ سݨی ڳیا کر، کجھ سݨایا چا کر۔